غریب کو جنگ بھی لڑتا ہے بیلتن گاڑنگ بھی لڑتا ہے کارو سے بیڑا وکاز رامے پلوانگ بھی لڑتا ہے رڈ بیلتن سوایا پٹیے پسڑا سوایا تائیے پشوان خوراکے وخرٹیے سا سوایا وانا دنگ جلکے سانگے رو سانگے جلکے دے مو دسڑا وڑائی دائی دے گول پرانگے جلکے غم دے پسڑا تیرا واشوان پایو را تیرا وان دے جو دائی وقتی نا تر سو بوزا تیرا وان پویر میں والد پرنگ تاغیر میں والد غم وانیم خوڑا لائے وکیل وزیر میں والد شوارڈانگا دنیو چھئے وہ دکڑا لائلو سنگرینی بک پو تشوا لکایا تی پو جاڑو تو آچھے دوئے روشا پر آشے دوئے روشا گولیے دے آچھے داشتے پو ختم دوئے روشا دیکھالی میاز دائی گوالے ماچا گاوا مانگوالے شیو رسوا شیرینے جوڑے بوشی بشکوالے دائی پایو رینا مازال رڑتائی پغرینا مازال گوالے چے تو تا درچا کپا میں خینا مازال تندیس را خولینا پزنیش نا خولینا نن مرزا در دریمی نن جوڑا و خولینا اے جیلزون پروپرائیٹر اجاز اشنا نصیب بیل نمبر دا 0330-3588-342 دے تو بونا نازا کے شاخ ملیا ویس پازلا کے دے مونا نویے ریجے کشوے پو بلکولا کے میں دیزڑا لامانتا دس رو لاجی لامانتا لکارا ماچے یائی کوش پانون دے غرا لامانتا زورے تر لے خبرے تورے تر برے خبرے روچا چپریش دیواتان تر چو بورے خبرے موتا دیر وڑیے سل گئی سستڑیے ستڑیے سل گئی شادے پزڑا بادالا پودا نیم گڑیے سل گئی پیکائی پوچا گیاڑا ووس ترگے نارائی تو راو بلی اس مقصد میں ناشتا پہ نور زیادہ زوراو اے
خواړه سپېرې نشتی وخواړه تشوېنی بوګا پوتې زه پردېسی وخواړه گرد شورا والٹکری میں ہر چاہ تکڑل ٹکری میں نصیب مو یو زوی نشا ڈروا شاندل ٹکری میں پوکر کے گوش یک شینا وقت زنتا خوش یک شینا چار نیم گڑی پریشتا تر پزڑا شک شینا ترخا ترخا وقتی نا دے بل تو نا وقتی نا نومی زر مل یارانا تیرا وزا وقتی نا زونی دے غنڈا منڈا پے کائی دے ڈنگ پٹنڈا نازیر دے خوری لیوانا گودر تا چی پا منڈا اے